یا حسین، یا حسین، یا حسین۔ گونجدا ہے فرات تے اڄ تئیں، پاݨی کیتے سوال اصغر دا۔ گونجدا ہے فرات تے اڄ تئیں، پاݨی کیتے سوال اصغر دا۔ ہے دیر سہہ ڳئی جو مانساں دی ہئی۔ دیر سہہ ڳئی جو مانساں دی ہئی۔ ہے جھل پووے ہا جو وال اصغر دا۔ گونجدا ہے فرات تے اڄ تئیں، پاݨی کیتے۔ فجر تھیوے ہا جیندی ماء دے ویݨ ولا۔ آکھیا کھیر دا ویلا آئی وے، او میݙا صغیر ٻچڑا۔ ماء کتھ کتھ ڳولئی وے، او میݙا سوہݨا ٻچڑا۔ علی اصغر دا سر نہیں ملیا، ہک شامی آہدے حسین میدان اچ لاش دفن کر کے قبر دے نشان مٹا چھوڑیا۔ ہݨ نیزے چاؤ، نیزے مریندے آں، جیڑھی پولی زمین ہووے، سمجھاوے اصغر دی قبر۔ او پولی پولی زمین دے وچ او جݙاں آݨ کے نیزے لتھے، او آہدے راوی بیبیاں دے او لڳے نال قنات دے متھے۔ او ہک نیزہ لڳا دل اصغر وچ، او بے وس کرلاٹ گھتے، مر ڄل بحرین دا موتی ہا وو، آیا ہک ملعون دے ہتھے۔ اپݨی ٻانہہ تے معصوم اصغر دا، پیو جنازہ جیکر جھلیندا نہ۔ اپݨی ٻانہہ تے معصوم اصغر دا، پیو جنازہ جیکر جھلیندا نہ۔ ہے ٹردا لاشا خبر نئیں کے توݨی۔ ٹردا لاشا خبر نئیں کے توݨی۔ ہے تیر دے نال نال اصغر دا۔ گونجدا ہے فرات تے اڄ تئیں، پاݨی کیتے سوال اصغر دا۔ گونجدا ہے فرات تے اڄ تئیں، پاݨی کیتے سوال اصغر دا۔ بھیݨ دے ناں مکاݨ لڳ ڳئی اے، ویݨ امڑی دا بݨ مقدر ڳئے۔ بھیݨ دے ناں مکاݨ لڳ ڳئی اے، ویݨ امڑی دا بݨ مقدر ڳئے۔ ہے نیزے لوریاں ودے سݨیندے ہن۔ نیزے لوریاں ودے سݨیندے ہن۔ ہے خود جنازہ سنبھال اصغر دا۔ گونجدا ہے فرات تے اڄ تئیں، پاݨی کیتے سوال اصغر دا۔ گونجدا ہے فرات تے اڄ تئیں، پاݨی کیتے سوال اصغر دا۔ ہے کوئی نمازی سوہݨے تاں سجدے وچ، ویݨ خاک شفع کریندی ہے۔ کوئی نمازی سوہݨے تاں سجدے وچ، ویݨ خاک شفع کریندی ہے۔ ہے توڑے پارت ݙتی حسین میکوں۔ توڑے پارت ݙتی حسین میکوں۔ لاشا تھی ڳئے پامال اصغر دا۔ گونجدا ہے فرات تے اڄ تئیں۔ او درلایا رباب دا جس دم ڳیا صدف توں ٻاہر آئے۔ ہو ٻہوں دیر پچھوں او چنج دے دے تے او آیا بھیݨ کوں نظر بھرا اے۔ او کر منہ یثرب دورو ویکھے، اٹھی ݙیکھ توں آ صغریٰ اے۔ او اڳے تیر لڳس، او ہݨ کیتی کھڑئی او اکبر دی سنت ادا اے۔ سوال اصغر دا۔ ہے گھن کے کروٹ شبیر چمدا ہے، اڄ وی گوہر صغیر دے ڳل کوں۔ گھن کے کروٹ شبیر چمدا ہے، اڄ وی گوہر صغیر دے ڳل کوں۔ ہے نال اے ویݨ وی کریندا ہے۔ نال اے ویݨ وی کریندا ہے۔ سوڳ ہے لازوال اصغر دا۔ گونجدا ہے فرات تے اڄ تئیں، پاݨی کیتے سوال اصغر دا۔ گونجدا ہے فرات تے اڄ تئیں، پاݨی کیتے سوال اصغر دا۔ ہے تیر سہہ ڳئی جو مانساں دی ہئی۔ تیر سہہ ڳئی جو مانساں دی ہئی۔ ہے جھل پووے ہا جو وال اصغر دا۔ گونجدا ہے فرات تے اڄ تئیں، پاݨی کیتے سوال اصغر دا۔ گونجدا ہے۔